کراچی ءَ ماری پور گدا گاڑی چوک ءِ نزیک ءَ گاڑی نالہ ءِ دیوال ءَ گوں ٹکر وارتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ چار مردم بیران، چار ٹپی بیتگ۔ بیران بوتگیں مردمانی تہا مردین، زالبول ءُ چک ہواراں۔ پولیس ءِ ردا ٹپی بیوکیں یک مردین، زالبول ءُ چک اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں انڈونیشیا ءِ وزیر دفاع لیفٹیننٹ جنرل ریٹائر سیافری سمسودین ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی کمک گیش کنگ ءِ عزم ءِ اعادہ کنگ بیتگ۔ مزن وزیر ءَ انڈونیشیا ءِ صدر عزت مآب پرابو سوبیانٹو ءَ گوں قاہرہ ءَ جی 8 سربراہی دیوان ءَ وتی وشگوار گند ءُ نند ءَ یات کنان ءَ نیکیں واہش درشان کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ انڈونیشیا ءِ نیام ءَ برادرانہ ءُ دوستانہ سیادی ءِ سرا گپ تران بوتگ۔ وزیر خارجہ سینیٹر محمد اسحاق ڈار ءَ شنگھائی تعاون تنظیم، ایس سی او، ءِ باسک ملک ءِ وزرائے خارجہ چین ءِ صدر شی جن پنگ ءَ گوں مشترکہ گند ءُ نند ءَ پاکستان ءِ نمائندگی کتگ۔ چینی صدر ءِ ڈل ءِ سروکاں خیر مقدم کنان ءَ شنگھائی تعاون تنظیم ءِ ردا دمگی کمک ءِ ارزشت درشان کتگ۔ وتی سرکاری تر ءُ تاب ءِ نیام ءَ وزیر خارجہ سینیٹر اسحاق ڈار تیانجن ءَ شنگھائی تعاون تنظیم ءِ وزرائے خارجہ کونسل ءِ دیوان ءِ سروکی کنگ ءَ اِنت۔ جیکب آباد تحصیل ٹل ءَ مقابلہ ءَ پد پولیس ءَ ملزم ٹپی جاور ءَ دزگیر کنگ ءِ دعوی کتگ۔ پولیس ءِ ردا تھانہ اے سیکشن ءِ دمگ عمر کوہی ءِ نزیک پولیس ءُ جرائم پیشہ مردمانی نیام مقابلہ بوتگ۔ تیرگواری ءَ سہیل سیانچ نامیں ملزم ءَ چہ ابید لائسنس سلاہ برآمد کنگ بوتگ۔ دزگیر ملزم پنچ ءَ چہ گیش مقدمہ ءَ مطلوب اِنت۔ آئی ءَ چہ گیشیں پٹ ءُ پول بنا کنگ بوتگ۔ گیش پولیس ءِ گوشگ اِنت کہ مقابلہ ءِ نیام ءَ پنچ ملزمان تتکگ اَنت، آہانی دزگیری ءِ واستہ دمگ ءَ ناکہ بندی کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ بنجاہی کابینہ ءِ دیوان بدھ ءَ لوٹ کتگ۔ بنشون ءِ ردا دیوان ءَ امن ءُ امان ءَ ہوار ہاسیں امور ءِ سرا گپ تران کنگ بیت۔ فرنٹیئر کانسٹیبلری ءَ فیڈرل کانسٹیبلری ءِ نام دیگ ءِ درگت ءَ ہم کابینہ ءَ بیسہ زیرگ بیت۔ اسرائیلی فوج ءِ غزہ ءِ سرا بمبگواری رد برجاہیں، 78 فلسطینی شہید کنگ بیتگ۔ آہاں چہ بازیں کمکی سامان ءُ متلاشی شہری بیتگاں۔ رپورٹ ءِ ردا جنگ بندی مذاکرات معطل اَنت، جبکہ غزہ ءَ ایندھن ءُ ورد ءُ وراک ءِ باز کمی اِنت۔ جنوبی غزہ ءِ دمگ رفح ءَ یک کمک بار کنوکیں مرکز ءِ نزیک اسرائیلی ارش ءَ کم ءَ چہ کم پنچ مردم بیران بیتگ۔ گورنر بلوچستان آئین ءِ آرٹیکل 109 اے ءِ تہا بلوچستان صوبائی اسمبلی ءِ دیوان 22 جولائی ءَ روچ ءِ 3 بج ءَ لوٹ کتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان 31 جولائی داں برجاہ بیت۔ بلوچستان منشیات ءِ زہر مزنیں کساس ءَ گوں شنگی، نہ ایوک ءَ ورنا بلکہ چک ہم نشہ ءِ آماچ اَنت۔ پولیس ءِ سروکی، بارڈر بندش ءُ بے روزگاری سبب ءَ نشہ ءِ کارمرز گیش بوتگ۔ بلوچستان ءِ نشہ ءِ گرودار کنگ ءَ قانون برجاہ داروکیں ادارہ ہم بے سوب اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ مائنز اینڈ منرلز ایکٹ ءِ ہلاپ دائر آئینی درخواست سماعت بوتگ۔ مائنز اینڈ منرل ایکٹ ءِ ہلاپ دائر آئینی درخواست سماعت کنان ءَ ایکٹ ءِ ہلاپ دائر درستیں آئینی درخواست یکجا کنگ ءِ کڈنی دیان ءَ کیس گوشدارگ 21 جولائی بروز پیر داں معطل کتگ۔ کوئٹہ ءِ نجی ڈرگ ٹریٹمنٹ سینٹر ءَ زیر علاج 14 سالیں نجف نامی چک ءَ وش نیوز ءَ چہ ہاسیں گپ کنگ ءَ انکشاف کتگ کہ آ ایوک ءَ 10 سال ءِ عمر ءَ چہ نشہ کنگ ءَ لگتگ۔ نجف ءَ گوشتگ کہ آ ڈیرہ مراد جمالی ءِ جہمنندے۔ ڈیرہ مراد جمالی پولیس ءِ سرپرستی ءَ نشہ آور چیز بہا کنگ معمول جوڑ بوتگ۔ تہران ءَ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ ایران صدر مسعود پزشکیان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی امور، پاک ایران تعلقات، دو نیمگی تعاون ءِ دیمروی ءِ سرا گپ بوتگ۔ محسن نقوی ءَ ایرانی صدر ءِ انوگیں جنگ ءَ فتح ءِ سرا مراد بات داتگ، گوشتگ، پاکستان ءَ ہمک فورم ءِ سرا ایران ءِ سرا ارش ءِ مذمت کتگ۔ محسن نقوی ءَ آیت اللہ خامنہ ای ءِ قیادت ءُ حکمت عملی ءَ جنگ ءِ فیصلہ کن قرار داتگ۔ حیدرآباد ءَ 14 کلاک گوزگ ءَ ابید جتائیں دمگاں چہ ہور ءِ آپ ءِ نکاسی نہ بوتگ۔ گوستگیں روچ ءَ حیدرآباد ءَ کلاؤڈ برسٹ بوتگ، چریشی ءِ سبب ءَ باز تیز ہور بوتگ، ہور ءِ سبب ءَ جھلیں دمگ آپ ءَ گپتگ اَنت۔ حیدرآباد ءَ گوستگیں روچ ءَ 1 کلاک ءِ نیام ءَ 94 ملی میٹر ہور ریکارڈ بوتگ، ایشی ءَ پہ شہر ءِ گیشتریں دمگاں آپ ءَ چہ بڈ بیتگ۔